سب ساتھی دل جی محبت ۽ بلند آواز سان محبوبن کریمن صلی اللہ علیہ وسلم جے ذات گرامی جے متھا درود شریف پڑھو۔ اللهم صل علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ و اصحابہ و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رسائی سب کہیں تو رازق
رب بصیر کہ دنیا نئی گھڑی تو بنائی اسے امیر کہ لکھے لوٹی کشم تو پھر آئے اس فقیر علم تو کے علیم آدتی رکھی کوئی وزیر کھارائی پیو خزان مار نکی شنی کو دلگیر بکھڑ ماں کیوں بسریوں ملک کیوں تھی ملیر تجھے دردے تھو سدے ہی عبدل واحد فقیر آنے ماں پی نیسے خبیر بندے جن بلو جگے کوئی نیا حاجت